دادو، رپورٽ، واصف آزاد سومرو، سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه دادو جمالي هائوس تي پهچي پيپلز پارٽي دادو ضلعي جي صدر ۽ M N A Rafiq Ahmed Jamali سان سندس ڀاء ذڪريا جمالي جي وفات تي تعزيت ڪئي جنهن بعد سيد مراد شاهه صحافين سان ڳالهائيندي چيو آهي ته ملڪ ۾ دهشتگردي جي خاتمي جي لاء عزم استحڪام آپريشن ضروري آهي دهشتگردي ۾ اسان سڀ ڪنهن نه ڪنهن طريقي سان متاثر ٿيا آهيون. ايم اين اي وي ڊرين جو آخري ڇوڙ منڇر ڍنڍ آ، جڏهن ته دادو جي صحافين سجاد علي سولنگي، مختيار سومرو، واصف آزاد سومرو، عنايت الله، انيس ڀرڳڙي، خليل لغاري، سرور جلال سولنگي، نديم شاهاڻي، ديدار شيخ ۽ ٻين صحافين دادو انفارميشن جي آفيسرن خلاف سنڌ جي وڏي وزير آڏو شڪايت ڪندي چيو ته 2022 واري ٻوڏ دوران وڏي انگ ۾ دادو ضلعي جي قلم ڌڻين جا گهر ڊهي پٽ ٿي ويا ۽ انهن جو وڏو نقصان ٿيو آ. پر ان باوجود دادو انفارميشن کاتي جي آفيسر توڙي سنڌ حڪومت قلم ڌڻين جي پر گهور لهڻ بدران اسان جي ڏنل درخواستن کي رديء جي ٽوڪريء حوالي ڪري اسان سان ناانصافي ڪئي آهي. گذريل ٻوڏ سبب دادوء جا قلم ڌڻي ۽ سندن گهر ڀاتي اڄ کليل آسمان هيٺ ويٺل آهن. هاڻي ٻيهر ٻوڏ اچي پئي. اڳ وارين جمع ڪيل درخواستن کي هڪ سال کان مٿي عرصو گذري ويو آهي، جنهن تي سنڌ جي وڏي وزير صحافين جي شڪايت جو نوٽيس وٺڻ تي يقين دهاني ڪرائيندي چيو ته اوهان جي شڪايت جو ازالو ڪيو ويندو. اور اس کو ويٽ نام کے نام سے یاد کیا جا رہا ہے. 2010 اور 2022 کے سیلاب نے دادو کا انفراسٹرکچر تباہ کر دیا تھا اور خاص طور پر۔ آپ درست کہہ رہے ہیں، 2010 یا پھر خاص طور پہ 2022 کا جو سیلاب تھا، 2010 کا ہمارا دریائی سیلاب تھا، 2022 میں جو برساتوں سے سیلاب آیا تھا، وہ سب سے بڑا سیلاب اس ہماری جتنی بھی ریکارڈڈ ہسٹری ہے، اس میں تھا۔ اس وقت بھی ایم این وی پہ بہت زیادہ پریشر تھا، اور اس وقت ایم این وی بریچ بھی تھی، جس کی وجہ سے سیون تحصیل میں نقصان ہوا تھا، اور پھر وہی پانی دادو کی طرف بھی آ رہا تھا، لیکن اللہ تعالیٰ کا شکر ہوا کہ دادو شہر، دادو تعلقے کے تو کچھ علاقے ڈوبے تھے، لیکن دادو شہر تک وہ پانی نہیں پہنچا اللہ تعالیٰ کے کرم سے۔ اس وقت بھی آپ بالکل درست فرما رہے ہیں، ایم این وی کی حالت بہت خراب ہے۔ ہم نے وفاق کو اس کے بارے میں بارہا لکھا ہے، لیکن میں نے ابھی چیئرمین بلاول بھٹو زرداری صاحب کے حکم پہ منسٹر اریگیشن کو کہا ہے کہ حکومت سندھ خود اس کو۔